ما حد يعدون حلقه سو ساعتها ياسك بدبادين دون بالاقي عن سلطان اسمهان عثمان قرشه وديار سنين واسم بدبادي وامحي نينك كونور لغو مغعامي بايان دير بدبادين دونا محاسي كجيرا وررك الشيقية إن ميكايل كوسيس وصول لاون دونا حلقة دا سو سعطا سيدي ايوسي عثمان وبدبادين دونا شي قيسة شي ديبالي سؤالا اي سؤالا كبدانا يانو جوابي دونا دابد موقال ككاني هديجنا كعصوب تاي نوس بسكرا قري موقال كلا يكتداعي نوسي ادبا وما سنتاي تاينا انجلي موقال ككوري كسالي حبيب كان محمد صلى الله عليه وسلم حدرنا انو ستوس او قلنا موقال كينا عاوة اوغو هورين سلطان اسمهان ايا والي تي قدن بيس ايا والد كي دي مركي عثمان او كل وقاقي فالاها انو كحادو مركاسي تيم برهيدا دنك كليتان بالا ايسا ايدي عيار لعيارتي وحيقو انسا تي ان مركاسي اي ويرارتو حرونتا سو قد او كل ايا شي دبالي احير تيسا اسلام راهان تاسنا اي قعان تاكو سو ديكتو شي دبالي سي مركاسي بالا اي ايا دقعان تاكو ديكتو اي وفضان لهيد waxay sameeyay xaruntii weerartay kadibna shiiqii ayay soo qabsatay waxay ku kacay fal ay uusan ku kicin wixii iyada ka horeeyay ee sharta wada markaas fal uusan Nicola ku kicin fal uusan Calam Shah ku kicin ayay ku kacay xitaa shiiqii ayay markaas si dulinimo ah ula dhaqantay imaamadii inta ka tuurtay ay gacmaha ka soo xirxirtay waxayna u soo kaxaysatay markaas dhanka ay qalcad ee marmarjiig waxaan arkaynaa ilbaabka markaas si toos ah u soo galeeyso إن هالكاسي وكو سغنانين كلغو ماغا عاوة اكتامي حاس كيسي بينجي إسيدو كالغيو ديسي إيل جيجيك وحايك بدلي كاران نمالهان أود أي ليدا يقفت تاني عيدا ما أينا مركاسي هايزتا إسمانا ستوصا وحو او آدي دونا مركاسي حارونتي مركاسي شي دبالي ساقونا مركاسي سو اوغان دونا إميشو حبادن كغلدينيهين هالكاسي نعيدا ما أيا لوغو سي دياري عثمان إيجا أينا ويرا رايان أني وان سيدان وبدين أيو سلطان اسمهان قعانتا ميسان كوليين سلطان مسعود حاما قولا مركي شي دبالي اي سوقا بنيسين شي دبالي ومالكو خري مكاسي سلطان مسعود ايادونا هدف كيدو اوها مركاسي اني سوق بدا توكالياتي سلطان اي سوق بدا توكالياتي شي دبالي سي مركاسي بالا اي قعانتا ولكت فارينا اي وحي ادرت بالا وحي نكو تيري هاد دي دوني سيد اباغا او نولوا ايناد ايقو تيما دا قلعة مرمجيك aysan ahayn aabahaaga waan u dhameynayaa oo waan dilayaa teeda kale tuucna lama wadaagi kirtay ay ku tiri fariintaasi kaliya ayaana ku baahanahay bala si toos ah bala u soo baxday akhbaartaasna waxa uu sheegtay malhuun Uthman Uthman dibadeed waxa uu go'aansaday inuu weeraro markaasii qalcada marmarjiig waxaynu ogeyn isagoo markaasii oranaya xili aysan filinayn email aysan naga filinayn ayaynu ka weerari doonaa kadibna Uthman si toos ah xabsiga ay ku jirtay baala ayuu si toos ah u soo galay kadib maxaa dhacay la isweydiinaya cidda xabsiga ku jirtay ma Uthman ba mise waa baala dawadayaal qaar ayaa su'aasha si soo weydiin cidda xabsiga ku jirta waa baala Uthman xabsiga banaankii ayuu taagan yahay tusaale ahaan qofka marka la doonayo oo xabsiga ku jira in xabsiga laga soo furo shabaqa birta labada qofba hadii dhinaca kaamira laga keeno waxaa loo maleynayaa labada qofba inay markaasi ay ku jiraan xabsiga laakiin qofka ilbaabka furaayo dhankaas ayuu taagan yahay Uthman oo qofka marka xabsiga laga furaayo laakiin asal ahaan xabsiga wax ku jirta waa baala maxaa ku dhacay baala Uthman wuu farxay markuu helay baala wuxuu shiil waa badbaadin kareysa laakiin baala dhabarkeeda waxaa ka soo baxday Uthman Sultan abeysadanina markaani Uthman ayay shirqoolkii ugu weynaa u dhigtay waxayna ku tiraahday Uthman ku soo dhawo halka kaani iyadoona markaasi Uthman qorsheheeda uu ku soo dhacay waxayna doonaysay in markaasi Uthman iyo Baalaba ay gacanta ku dhigto laba mid ay noqon kareysa in qoftaani ay doonayso in Uthman uu ku soo wareejiyo Timbar uu ka xaday aysan ahayn inay ba doonaysay laftirkiisa Uthman nafahantii si markaasi uu dhameeyo maadaama Uthman uu xadkiisa soo dhaafay horeyna ay u sheegtay wiilkeedana Alaaddin markaasi uu doonayo inuu Uthman soo weeraro isagoo dhanka ay xuduudo u soo socdo ciidan fara badan markaasi soo kaxaystay inuu labada soconayba linki kaliya idinkii leeyin baale ayaa min dishida tiyaa u dhiibay baale min dida ayaa su'aashiis weydiinta mudan ayaa daawadaheega waxa macquula baale markii qasiga markaa imaaneysay ay marmarijeeg inay iyadu hore u soo qarsatay min dida
كدبنا سيفتي دون العلاقة خاضي إيسان هي وحا معقولة إيل تيشكين يعاويسي أو مركاسي يدي يوديبتي من ديدا سي مركاسي هدوتي إيسكو فراتو بالع عثمان وحاو باهي مركي كان يقوف بيت بادي إيباك سكو هدابا دابا ديك وحاو لجسيدا ننكي كوسي سهاي ديبو غصو لابان دور أخبارات كمالمي ودن بي لخوري يا وحي شيقي ين ميكايل كوسيس وطحانا كسو الله من دون ولي بحال قد الصوصات محايا لعثمان ووباهي يا ميكايل كوسيس إيسي دوك لنين كان ترقد له مقعاو الدامع عثمان مركا كاني عادو بيساي فربتين ونا وباهي يا ساحي وديس مركا كاريني قرب كيسا سو استايان لأنك كاليا ينكي إلا بينكي كونور على باها هدي اي دعضو مركا كاني انو كسو بحصدو سلطانة اسمهان سيدي ايو كو عفين كرا تورغود الب يعني ديكي لابين وحابت بادين دونو او سلطانة دا قعان تيدا كسو بحين دونو اسلاب باين ديركا سلطانة دا كو كالسون حسن موذين ان مركاسي هدي او سو بادباديو انو مركاسي عثمان دعضو نخاني نكا باين دير باين دير عقاد وحو اسقسي ودان دونا مركاسي خياني ديس غوران فوقين مركاسي عقابتي سوا ومريدونا لكن لما هنين كان كونو رو مغاوين وإنو مركاسي سيفوضوط قوع فين دونا نينك لو مغاو ترقو دال ما دام صابوها إنسينا الله عقابو ويساقي قدن بيسير تيسين عصاقا ومركاسي هريكو شيفي مايا معقول ماهان وحالقيا باسو صارا تحانا محمد بوزدك وحنا نغو صابران ينو وحك دوان إنو مركاسي إنو كينو أيا معقولة وحيوا نغو قرأ إنو كارخينو أريو ما كيواوين أيا معقولة إنو كوز دوغين حتى إنو نغدا دير عثماني ترقود اسمان دقالين با مداما عدار كيس عثماني ترقود مركاسي إنو بسكويهين داد لدأ أو مركاسي دقال كودو فورتا إنكستو حلقة دي لصور عفي oo xogaa markaasii ay wada qaboobeen oo dagaalkoodana markaasii xogaa aad u maleeyso inuu soo daciifay inkastoo Uusmaan uu doonayay inuu xukumo oo cadaalad horgeeyay kan Turguud ah wixii uu soo baxayna markaasii uu qaato dhanka kale to hal sheegay tahay ninkii inkaan lagu magacaabo Octembe in markii kan uu ka soo horjeesan doono Sultan Ismaahan oo doorkiisana laga dhigi doono door aad u weyn laakiin sida goos gooska inuu ku arkeenay baniga kan wax muusan ka oranin سلطان اسمها وحيابها اسميني سيد ومركاسي من المرجيق وحيدون تكود اسميني سيد لانك كالنينك لغو مرعاو باين دروا منافقوين لا إله هؤلاء ولا إله هؤلاء كبلا دهايوا لنا عن مجر لنا عن مجر كوحدي أساق مركاسي قولي ستايا كوحدي ساء عثمان هدي دونا نقولي جرا اسمها هدو دونا نقولي جرا إلهي قرآن كي سمركو كورني الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا مركو إلهي أغرقار ضدك مؤمنين تأو مركاس إلهي فرشوين كأوسيو وحيدها يا منافقين تو أنا ميانا قريب كينا أهين وحيدوني إني لقيب صدا المركاسي وحي غنيمة إيه لغا سوهل دقال دا لكن هدي لك كلاو نقض أو مركاسي قال دا أي نسيب ويشتان قوشنا وحي أرانيان قال دا مكاسي وحي كو أرانيان منافقين تأيا لغا هدليا ميانا إذن كريبين ضدك مؤمنين تا او مركاسي انا ايا غرب ايدن كسيني سياد او قولي ستان دادك كان الهي وحو يرمال انت قيامة ايا ايبو حكومي دونا الهينا قالة دادك مؤمنين تقرقودا وداو غمي الهي لغال اي مليغا يان ايبا ايان لغري دونا ايغا نين كان لغو مغاعاو باين دير سيدو كالوحا اولمي ديهاني كي باركين بيو كالتو انا خيانو لي وانا منافق ويناد داود وحي فكر كاغا دنكو سي كومنتيغا ايا انو لا وداي كرتا كنا صلي حبيب كان محمد صلى الله عليه وسلم ومتكين وشفع عقاد دون مالك قيامه انتين كل من دون مقالك مقالك سيغنا وحيد انك قتل يا سلام تسلام كسلام الله عليكم ورحمة الله وبركاته.